زیارتے دست نا۔ ایشی ءَ پیسرا من یاد ہے، مئے ملک ءَ چہ بھی مردم اتکگاں۔ او باز علاقہ چہ مردم اتکا۔ ای چی زیارتے، مثل یا قبرے یا ہما ٹھکانہ، ایشی سر چی استیں اودا؟ ایشی ءَ گوشی مردکائی بیتا، شینی بیتا شیہے۔ ادا چلہانو کشتگے۔ چلہانو کشتگے، ہمے کوہ ءَ گار بیتا۔ رندا اشی منجار پکیر چاکر بیتا، اے پکیر چاکر اشی ٹوکانی ڈوک اتگاں چو پس رنگا مہارا کتگاں، بلاہیں ڈوکاں، ہنی 100 مردمے بگی ڈوکاں سرینت نہ کن۔ اشی پس رنگا مہارا کتگاں۔ گڑا یک روچے مئے ہمے رحمت ءِ براتے بیتا، نامی حسن بیتا۔ اے ہما کوہ ءَ شتا شیپاں چارتگنتی گوک، اتکا ہما اوٹگا، ہما دیں اوٹگے، اوٹگے پشتا ٹپتا چارتگی پکیر چاکرا ہمے ڈوک گونا چو پس رنگا مہارکاں با مک کنتے۔ نی کشی کہ چمی کپتا ڈوک دجتا، گپتے مئے پت مات، شی ڈوک دجتا، ڈوک نئے گوں۔ ہر چون ہکل کن، پریات کن، ڈوک نئے گوں۔ گڑا نی چمی گوں تارینتگ اے مردمے۔ اشتی کہ تو بزاں منا چارگا ئے، ڈوک گندا نئے گوں۔ شی ہنچو ہمے پکیر چاکر، شی پکیر چاکر گڑا ہمشی رندا منجار بیتا۔ نی واجہ کرا شتگاں، شاہ غریب شاہ گا گوشتی پکیر چاکر کراماتا، بلے گوپی پری چیتے۔ تو ڈوکاں جان، چویناں جان، ایشی گوپی پری چیتے۔ نی ایشی زنکا گوشی آ روچی مردماں یک ونڈے زیادہیں زرتا، زیادہیں ونڈے زرتا گڑا کو منجارا مردم ہمچو مردم بیتگ ہمچو ونڈ جتا۔ گڑا یکیا ونڈے زرتا زیادہیں۔ گڑا زیادہیں ونڈے زرتا گپت پیرین مائے یاداشا پیسرین۔ گڑا گوشی ہمے ونڈ کہ زیادہیں زرتا، نی منجارا ونڈ کہ مہلوکا داتا، یکیں ونڈ نہ رستا۔ ونڈ کہ نہ رستا، گوشتگے شے بیبگر، اگاں ترا کراماتے ماں، اے گریب ونڈا وت در بگیج۔ گوشی ایشی زاتگیں مادگے چما شیپاں در اتکا، بانساں بانساں اتکا، کوجار تریپگا کپتا، چکی داتا۔ گوشتی گوکا ہلار کنے۔ گوک ہلار کتا، گڑا ہمیشیا ہمے ونڈ چگل دات، ہمے زیادہ منی ہمیشیا زرتا چہ چگل دات، ہمے کلچکاں، کلچکاں بن کتا۔ چو کراماتی بیتگ، گوشی ہنچو پیرین گوشگایاں۔ ہنیگیں دورا، نیمشے ہنیگیں دورا، ہنی مردم ملا عالم نہ منگایاں۔ اے پیشن ملایاں نہ منتا دیرے۔ ہنی نی تبلی مالو درو نہ منگیں۔ ما 10، 15 سالیں بلکہ ما گوشت ہوں نہ ورگائیں۔ او یک رندے ما تبلی والائیں ہورتاں گوں ما ہمے گزارانا آرتاں۔ گوشی، اے شما زن بسم اللہ اللہ اکبر نہ کنے، ما گو بسم اللہ اللہ اکبر ما کنے۔ گوشی گڑا ہلاراں۔ او واجہ شاہ عبداللہ جامع جوست کو یعنی مسیتا۔ گوشی من پیش میں دل کے ورتے دل نئے مورتے۔ او زیارت و نیاش ورا منت و نہ کنا کہ بیائے میں سرا۔ زیارت و شمارا منت نہ کناں۔ او شما ور رہے، ور رہے شما دل کے گوشتا، ورے دل نے، ما ورتے چیزی یک دل نے، ما ورتے۔ نی ما زیارت کہانی ہو ہمیں چکا، ما وجہ جست پرس کو تا۔ زمزیل ایریں، اے زمزیل وجہ ایراں جیلاں۔ جی، اے بیمار بھی آرتگاں؟ از خدا بزاں ما نزاناں، اے ما چاک کسان بیتگاں، گوانڈ بیتگاں، گوکاں بیتگاں، ہمیں زمزیل و ہمیں جیل درو ایراں۔ اچھا، دیریگیں نا؟ اے کوہنگاں ہو۔ کوہنیں نا؟ ہو۔ نہ سڑتگاں بے؟ انا، نہ سڑتگاں۔ گلیں چاروکاں، انچو کہ شمانی پشتا گندگے ہما شیرزنک زیارت ہیں۔ شیرزنک زیارت سک مشہور ہے۔ ما کسانی ءَ چہ ایشی نام اشکتا کہ شیرزنک زیارت سیسدی ءَ موجود ہیں، واقعہ ہیں۔ گڑا مئے دل ءَ حب کتا، مئے واہگ بیتا کہ ما بیائیں۔ مرچی ما اتکگیں ہمدا زیارت سرا شما گندگا ہے۔ اے زیارت ءِ ہما ٹھکانہ ہیں، ہما جاگہ ہیں۔ چونکہ ناکو صدیق شمارا اے بابت ءَ سرپدی دئیگا ہے، گوشگا ہے۔ مرچی ما ہما جاگہ سرا اتکگیں۔ او گندگے شما۔ مدرسہ بنائینتگے؟ یاو ما یاداں اے ٹکانہ استیں، تقریباً 20 سال بیتے برز بیتے استیں ٹکانہ۔ اچھا، بلے۔ لہتے تلاراں، تلاراں چو لانکوکانی، لانکوکی رند ہستیں کہ شیا جتگاں لانکوک، پنچین لانکوک بکتگنتے۔ اچھا، اے انگا ایراں میں اے ایراں۔ لانکوکانی پد انگا؟ ہاں، لانکوکانی پد ایراں، اے داں قیامت ءَ گار نہ باں۔ ہاں۔ ہاں، اے لانکوکانی پد، ہاں۔ اچھا، ہمے تلار چکا چو جتگنتے؟ ہاں، تلار چکا چو جتگاں، ہاں۔ ہاں، یعنی لانکوکانی پد ایراں، ہاں، لانکو چو، ہاں، ترندے تلارے دستی بکتگاں۔ اچھا، سالے انچو کہ ناکو صدیق ءَ مارا گپ جت کہ اے کوہ دیم ءَ یک دستے پدے استیں۔ او کئے رندی مردماں کمو کار بھی کتا، کرتگے بھی، او واقعی دستے پدے استیں موجود ہیں۔ و آ گوشی اے کوہ ہمیشی کہ سنگا ہمے مردکا جو گرینگا بیتا، اے بلائیں سنگا یک مردمے است گرینگا بیتا، آئی نام ناکو گرگنی من خیر بولتا۔ اے زیارت ہما جو پکیر استیں، آئی نام ناکو ء گوشت کہ بیبگریں۔ مئے کرا یک زمانگے بیتا یا ملائے، او نامی حاجی صالح بیتا، منی ماتا قصو کو، اشیا ہم نوارتا۔ اچھا، ہما ٹائم چہ نوارتا؟ ہما ٹائم گوشت نوارتا۔ اے روچا کہ دوشنبہانی روچ بیتا، ہاں۔ مردکا تپنگ بیتا اور چہ مرگ مچ بیتا، شتا چار مرگ جتا، وت گوشت گراستا، ہمے مرگانی وارتا، گوشت ور نوارتا۔ ہاں۔ بلے دگری ماکان نہ کتگاں۔ دگری منع نہ کتگاں۔ منع نہ کتگاں۔ وتی ہما ٹیما نوارتا۔ نوارتا۔ اشیا مردا پاد پیادگ ہپت حج کتا، پیادگا شتا، مکہ شتا، ہپت حج کتا مردا، نام حاجی صالح بیتا، مئے وارث بیتا۔ ہاں۔ او منی بلکے لوگے بیتا۔ اشیا بزاں گوشت نوارتا، گوشی زیارتے ہوں نوارتا، ہما ٹیما نوارتا۔ ناکو انگہ زیارتا مردم آئیگا؟ آئیگا۔ مردم رو کئے؟ مردم انگا کائیگا۔ کجام علاقے مردم گیشتر؟ گیشتر، نہیں، برزے۔ گیشتر برزے کئے۔ اچھا، برز مردم گیشتر۔ ہاں، ذگری پارٹی گیشتر آئیگا۔ اچھا، مطلب ذگری آئیگا۔ ہاں، ہاں، مسلمان ہوں آئیگا ہیں۔ ہاں۔ بلے ذگری پارٹی باز کئے، ذگری کئے پدا 10 پس گوں، ہشت پس گوں، گوشی شما وتی چاریں پساں وت کشے برے، ما وتی چاریں وش کشے، شما مئے دست کوشا نہ برے، ما شمئیگا نہ برے۔ نی یا رندے ریکلین لوڑا محمود آئے تا ٹیم دیرے۔ ہاں۔ گڑا ریکلین پسے بہر کتن۔ گوشی شما وتی وتی وڑا کشے، ما وتی وتی وڑا کشے۔ اے مردم چی گوشیں زیارت مثل کجام بیماری علاج ہے؟ زیارت وجہ زیارت ما و نزاناں زیارت ہمشی ہرچی اللہ کہ ہما ہرچی کہ ای ستک یکی کہ ستک داریا ستک کن، یکی چیزیا ستک کن، اللہ ستک کنے ہما چیزا تھی درد، اللہ شفا داں۔ یہ درست ستکی۔ نی مردم گوشاں یہ درو ناجائز ہیں۔ او بلے زیارت و پیر ہستاں۔ زیارت پیر مردم نہ مناں۔ چیا رندے ہمدا واجہ کرا مہراب گوشی، ما انچو می گپا کپتیں، گوشی، ملا بیایاں، مرچی یہ کارا بکناں، ما قلندر لال شعبان توار کناں، منی کار موجود بی، آنی کار موجود نبی گوشتی۔ ملایانی۔ ہمے زیارت ءِ بزرگ نام کئے کہ؟ شے بیبگر۔ شے بیبگر۔ ہاں واجہ، شے بیبگر۔ لکھتا بورڈ موڈ لگتا؟ بورڈ نہ لگتا۔ اے شے زنک زیارت کشاں اشیا، اے کسیں سیسدی ایریا ہیں۔ ایریا میں سیسدی و زاران درمیان ہیں، شوی واقعہ ہیں۔ اے ہمیں زیارت ہیں کہ کماشا نام گئے ناکو صدیق کا۔ اے گوستگیں پیسریگیں ٹکانہ اشی، اے کوہنیں ٹکانہ اشی ہمش بیتا۔ چونا رندا پدا کہ وقت گوزان بیتا، گڑا اے پروشتا، آپا پروشتا یا ہورا پروشتا، گڑا کہ استیں آ ٹکانہ وتی بدل کتگے، آ سیڈا پشت نیما دگہ یک انچیں ٹکانہ بنائینتگے کہ مردم ہمے زیارتا کایاں۔ او اے ادا منی ہیالا اے جاگہ ہمے بزرگ کہ استیں قبر ہیں۔ ہمے قبر کہ اشی کوہ داتگاں۔ اے ہمے بزرگ قبر ہیں۔ یا سیڑھی ءِ شکل ءَ بنائینتگ انت۔ ما ہمشاں سر کپان ءَ روان ءَ برزا کہ ہودا مطلب گوشی لہتے زمزیل ایراں، ہرچ مردمے مطلب پاگل بیتا یا کہ گنوک منٹل بیتا، گڑا آرتگ انت ہمے زمزیلاں بستگ انت۔ زمزیلانی جاگہ گوشی کہ ادا زمزیل ایر بیتگ، ما اتکیں ادا زمزیل ایر نہ۔ بلے مرتگ انت چطور کائے؟